پاکستان ءُ چین ءِ ادارہ ءِ نیام ءَ مفاہمتی یادداشت ءُ قولبند ءِ سرا دستخط بیتگ۔ مراگش ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ صدر مملکت ءَ سید قاسم نوید قمر، چیف سیکرٹری سندھ ءُ پاکستان ءِ سفیر خلیل ہاشمی ہم ساڑی بیتگ۔ پاکستان ءُ چین ءِ 75 سالی دوستی ءِ سرا دستاویز فلم پیش دارگ بیتگ۔ تیوگیں دنیا ءِ وڑا کوئٹہ ءَ ہم یوم مزدور برجم دارگ بیگ ءَ، جتائیں مزدور یونین ءُ تنظیمانی نیمگ ءَ چہ روانک کشگ ءُ مراگش برجم دارگ بیتگ۔ ریلی ءَ شریک مزدوراں وتی حق ءُ گران نیادی ءِ ہلاپ نعرہ جتگ۔ کراچی کیماڑی دمگ مواچھ کچیلا گوٹھ ءَ زیر تعمیر دیوال کپگ ءِ ویل پیش اتکگ، چرشی ءَ یک پوریاگرے بیران بیتگ، جبکہ چار ٹپی۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ ویل نوک کاری ءِ نیام ءَ پیش اتکگ۔ خضدار ءَ عالمی یوم مزدور ءِ موہ ءَ روانک کشگ بوتگ۔ روانک مزدور اتحاد، پیرامیڈیکل اسٹاف ہوار جتائیں طبقہ ءَ چہ سیادی داروکیں مردماں شرکت کتگ۔ جیکب آباد ءَ پوریاگرانی میان استمانی روچ ءِ درگت ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ کارندہ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ روانک ءِ بندات ترقی پسند ہاؤس ءَ بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں پند جنان ءَ پریس کلب ءَ آسر بوتگ۔ نصیر آباد بنشار ڈیرہ مراد جمالی ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ پیٹرولیم مصنوعات ءِ گیشی، لین ءُ گیس ءِ گیش بوتگیں نیادانی ہلاپ روانک کشگ بوتگ۔ روانک ءَ جماعت اسلامی رہشون، کارکنان ہوار مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مزن وزیر ءُ وفاقی وزیر داخلہ ءَ محنت کشاں خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ پوریاگر، کسان ءُ کاریگر معیشت ءِ سرین ءِ ہڈ ءِ بستار۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ ڈنمارک ءِ سفیر ماجا ڈیرس مورٹیننس ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، سرمایہ کاری، ترقیاتی کمک ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ توانائی ءِ پڑ، ہاسیں وڑا لہر ءِ پیداوار، ڈسٹریبیوشن ءِ کمک ءِ سرا گپ کتگ۔ اسلام آباد ءَ دری کارانی وزیر اسحاق ڈار گلوبل صمود فلوٹیلا ءِ ویل ءِ مذمت کنان ءَ گوشتگ، بین الاقوامی فلوٹیلا ءِ دارگ ءُ امدادی کارکناں دزگیر کنگ میان استمانی قوانین ءِ سنگین ہلاف ورزی یے۔ آئی ءَ لوٹ کتگ میان استمانی برادری اسرائیل ءِ کاروائیانی نوٹس بزیریت۔ پاکستان ءُ زرباری کوریا ءَ بیپار ءُ سرمایہ کاری دیمروی دیگ ءِ سرا تپاک کتگ۔ کوریا ءِ بیپار ءِ وزیر ءَ گوں وتی ہم منصب جام کمال خان ءَ گوں ورچوئل گند ءُ نند کتگ۔ گوشتگ، پاکستان ءِ نیمگ ءَ ایمنی برجاہ دارگ ایوک ءَ سیالداریں ملکانی واستہ نہ، بلکیں تیوگیں دنیا ءِ گہتری ءِ واستہ جوانیں۔ مزدورانی عالمی روچ 1 مئی تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم برجم دارگ بیگ ءَ۔ 1 مئی ءَ مزدوراں سلام پیش کنگ ءِ روچ، ہما کہ محنت ءُ مشقت ءَ چہ ملک ءِ دیمروی ءَ وتی کرد ادا کناں۔ یوم مزدور ءِ موہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مزدور ءُ کسان خراج تحسین پیش کنان ءَ گوشتگ، محنت کش طبقہ قومی ترقی ءِ سرین ءِ ہڈ ءِ بستار۔ مزدور ءُ کسانانی محنت معیشت ءُ معاشرت ءَ مضبوط جوڑ کنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میان استمانی پوریاگرانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، محنت کش کجام ہم معاشرہ ءِ دیمروی ءُ وشحالی ءِ بنیاد اَں، یوم مزدور مارا محنت، دیانت، عزم ءِ قدر ءِ احساس داں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان حکومت مزدورانی حقوق ءِ تحفظ ءُ گہبودی ءِ واستہ عملی گامگیج زیرگ ءَ اِنت۔ جعفر آباد ءَ میان استمانی پوریاگرانی روچ ءِ درگت ءَ مستریں مزدور یونین صدر راجہ رحیم بخش ڈومکی، میونسپل کارپوریشن ایمپلائز یونین رہشون شفیع محمد کٹھور، پبلک ہیلتھ ایمپلائز یونین رہشون فیصل گبول ءِ سروکی ءَ جتائیں روانک کشگ بوتگ۔ جبکہ ایریگیشن و فلٹر پلانٹ ایمپلائز یونین ہم ساڑی بیتگ انت۔ روانکانی مزنیں کچ ء ملازمین ہوار بوتگ، آہاں وتی حق ء واستہ نعرہ جتگ۔ اوستہ محمد عالمی مزدور بوا، بلوچستان labour federation, rice mill worker union, انجمن تاجران، مستری مزدور یونین، فرنیچر یونین و ایریگیشن ایمپلائز یونین ہوار انت۔ ریلی شہری جتائیں راہ چہ پند جنان ء مرکزی جلسہ گاہ ء سر بوتگ۔ مقررین ء مزدورانی قربانی ء خراج تحسین پیش کتگ۔ پیٹرولیم مصنوعات ء نہاد ء گیشی کنگ بوتگ، جبکہ نوکیں نہادانی جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ء ردا پیٹرول 1 لیٹر نہاد 6 کلدار 51 پیسہ گیشی کنگ بوتگ۔ آئی ء پد نوکیں نہاد 392 کلدار 86 پیسہ 1 لیٹر بیت۔ ہائی اسپیڈ ڈیزل ء نہاد 19 کلدار 39 پیسہ گیشی کنگ بوتگ۔ نوکیں نہاد 392 کلدار 58 پیسہ 1 لیٹر مقرر کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ء کے پی کے پاک افغان سرحد سرا دراندازی ء کوشش بے سوب جوڑ کنان ء 13 ناشرکار جہنم واصل کتگ۔ I S P R ردا ضلع مہمند ء بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج ء ناشرکاراں دراندازی ء کوشش کتگ، چرشی ء سیکیورٹی فورس ء مؤثر کاروائی ء ہشت ناشرکار جنگ بیتگ۔ کندکوٹ ء سبزی منڈی ء نزیک تیز رفتار ٹرالر ء موٹر سائیکل ء ٹکر جتگ، چرشی ء آسرا دو مردم بیران، یکے ٹپی۔ پولیس ء ردا بیران بیوکیں مردم ء پجار اویس احمد و سراج ملک ء نام ء چہ بیتگ، جبکہ ٹپی ء پجار علی رضا ء نام ء چہ بیتگ، ہما کہ طبی کمک ء واستہ ہسپتال ء سر کنگ بیتگ۔